Bienvenue mes amis, voici une nouvelle émission de notre programme Les langues du monde. أهلا وسهلا أعزائنا المشاهدين في حلقة جديدة من برنامجنا لغات العالم. وأفيك نو لو بروفيسور داليا. سالو داليا. Salut Aman, salut les amis. Mes amis, le contenu aujourd'hui de cette émission, c'est la voix active et la voix passive. Et aussi une présentation, comment vous vous présentez. Et on va commencer par la voix active et la voix passive. La voix active et la voix passive, يعني المبني للمعلوم والمبني للمجهول. يعني إيه؟ يعني إحنا مثلا عندنا هنعمل إكزامبل عشان نشرحها ليه. Le chat mange la souris. عندنا هنا le chat ناخد لون تاني عشان عندنا هنا le chat ده عندي ده sujet mange ده الverb و la souris ده السؤال بتاعي. احنا بنعمل ايه؟ بنجيب السؤال بنجيبه بيبقى sujet passif اسمه للمبني للمعلوم او المبني للمجهول لما نيجي نحوله بنجيب ده مكان ده بنجيب la souris بنحط sujet والسوجي بنحطه complement d'agent قبله par يعني اسمه بيبقى اسمه complement d'agent par le chat بنحط قبلها par وبعدين بننزل الverb بس بننزل الverb ازاي بنحط verb être au même temps du verb في نفس زمن الفعل اللي في الجملة عندي يعني هنا mange في البريزون يبقى هنحط verb être في البريزون اللي هو la souris est plus elle participe passé بتاع الverb الأساسي بتاع الفراز عندي الverb principal عندي هنا الverb principal est manger فهيبقى la souris est manger ومانجي هنحط لها أكر هنحط لها أ عشان هي feminine singulier فبنحط أكر عشان احنا حطينا أكسيليار أتر فهتبقى la souris est mangée par le chat. الفراز عندي هتبقى la souris est mangée par le chat. Deuxième exemple عندنا le médecin soigne Sarah. Le médecin soigne Sarah. عندي هنا بشوف الطن الأول بتاعي الزمن بتاعي فين الزمن بتاعي إيه البريزون عندي هنا soigne ده في البريزون فهنحط verb être في البريزون وسارة هتيجي مكان السوجي فهتبقى سارة إيه verb être au présent soigne الparticipe passé بتاعي وسارة feminin singulier وهنحط par وبعد كده هنحط le médecin بقت complément d'agent عندي بقت Sarah est soignée par le médecin. La troisième, le fermier cultivera les champs. Le fermier cultivera les champs. هنا cultivera في الفuture simple. فأتre هتبقى في الفuture simple. وليس champs هنحطها sujet. فليس champs أتre إزاي هتبقى serein. Serein علشان دي pluriel. فهيبقى serein. Cultivé بنحط S عشان هي masculin pluriel par le fermier هتبقى الفراز عندي les champs seront cultivés par le fermier. Quatrième exemple, on a arrosé les fleurs. لما بيكون عندي on فبقول بجيب le complément عندي بجيب sujet les fleurs عندي ده الverbe الأساسي بتاعي في الpassé composé فحط être في الpassé composé sont ont été ده être في الpassé composé ont été arrosé
féminin pluriel. Les fleurs ont été arrosées et point. عشان عندي ان مش هينفع اقول par ان مش بنحطها فخلاص les fleurs sont ont été arrosées. Sixième exemple, la police l'a amené. احنا عندنا قبله في mon ami te visitera. Ah, oh, فعلا. Mon ami. Cinquième, بقى مش sixième. Mon ami te visitera. لما بيكون عندي pronom في النص. نشرح هنا شوية. هنا عندنا لما بيكون عندي pronom personnel في النص مع je بنلاقي ممكن نلاقي me في الفراز. مع tu ممكن نلاقي te. مع الـil والـel الأبوستروف. مع نو بنلاقي نو. مع الفو بنلاقي فو. مع الـil avec s والـel avec والـel avec s بنحط لي. ايه الكلام ده؟ يعني احنا عندنا لما بنلاقي في الفراز مثلا زي هنا mon ami te visitera. لما نلاقي te بنحط هنا يعني دي بترامبلاس ان سي او دي. اصل الفراز mon ami visitera toi. بس احنا مش هينفع نقول toi. فهنعمل ايه؟ هنحط te في النص. فعشان نرجعها تاني لأصلها هنقول ايه؟ tu. والفرب عندي في الفوتور سامبل فهنحط tu seras visité الparticipe passé du verbe principal par mon ami complément d'agent عندي هينزل عادي ف tu seras visité par mon ami. Sixième exemple, la police l'a amené. La police l'a emmené. الا هنا احنا قلنا يا إيل يا إل فهنا هنحط إيل. إيل هنا الفرب في الباسي كومبوزي فالفرب اتر في الباسي كومبوزي إلا إتي أمني بار لا بوليس. إلا إتي أمني بار لا بوليس. سيتيام إكزامبل معانا نوز أفون إتي إنفيتي بار صوفي. هنا جايبين العكس جايبين المبني لل يعني باسيف مش اكتيف فهنحط صوفي في الاول والسوجي عندي نو فهنقول ايه؟ صوفي نو مش هنجيبها بقى نو في الاخر مش هينفع نجيبها في الاخر فبنجيبها في النص قبل الفيرب. وعندي هنا اتر في الباسي كومبوزي يبقى الفيرب برينسيبال عندي كان في passé composé يبقى هقول nous a invité يبقى هتبقى صوفي nous a invité. كده خلصناها بس هناخد بقى اكزرسيس على اللي احنا خدناه مي على فورم انفيرس اللي هو اكتيف او باسيف. premier exemple le jardinier fermait le robinet. le jardinier fermait le robinet انا عندي الفيرب هنا في الامبارفيه يبقى être هيتحط في الامبارفي وعندي هنا هو في الاكتيف فهحوله الباسيف هتبقى le robinet فالسي او دي هيتحول سوجي هتبقى le robinet été verbe être في الامبارفي fermé الparticipe passé بتاعي هينزل par le jardinier. le robinet était fermé par le jardinier. La deuxième exemple, l'incendie a été éteint par les pompiers. هنا الفراز عندنا à la forme passive, هنا هنحولها l'active. عندنا هنا complément d'agent, اللي هي par les pompiers, يعني السجي المفروض يبقى عندنا les pompiers, هينزل مكان السجي, هتبقى les pompiers. هنشوف الverb في الفراز عندنا هنا a été éteint. De hena verbe éteindre au passé composé. Yeba han hot verbe être au passé composé. Yeba hena han hot verbe éteindre au passé composé. Yeba al phrase andena hateb les pompiers ont éteint. Ou taban le sujet
عندنا هيبقى سي او دي في الجملة اللي هي انسندي، فهتبقى لي بومبي ان ايتان لانسندي. عندنا كمان تخوازيام اكزامبل، les élèves sont examinés par leur professeur. هنا على voix passive يبقى leur professeur، le professeur هي عندي السوجيه، وعندي son يعني الفيرب الأساسي بتاعي principal كان في البريزون، هنحطه في البريزون، فهيبقى examine les élèves. Le professeur examine les élèves. Quatrième exemple. Un journaliste suisse écrit cet article. Et la phrase عندنا هنا à la voix active, هنحولها passive. عندنا هنا le COD في الجملة cet article, فهينزل كسujet, هتبقى cet article في بداية الجملة. Le verbe عندنا هنا écrire au présent, يبقى verbe être هنحطه au présent, هتبقى est. وننزل participe passé بتاع écrire هتبقى écrit زي ما هي، هتبقى cet article est écrit، ونحط البار وننزل السوجي مكان السي او دي، فهتبقى بار ان جورناليست سويس عشان تبقى عندنا complement d'agent، فالفراز كلها هتبقى cet article est écrit par un journaliste suisse. L'ingénieur a été sauvé. L'ingénieur a été sauvé. هنا ما فيش عندي complement. مش حاطين حاجة بار، مش حاطين بار، علشان كده بنحط on، وهنا دي على voix passive وما فيش a وما فيش بار، يبقى هنحط on، وهنحط الverb être عندنا في ال passé composé، فهنحط الverb principal au passé composé، فهنقول on a sauvé l'ingénieur. هتبقى الفراز on a sauvé l'ingénieur. الفراز اللي بعدها l'accusé est interrogé par le juge. زي ما واضح عندنا الجملة هنا على voix passive، فهنحولها لactive. هنزل ال complement d'agent اللي هو هيبقى عندنا هنا sujet، اما نزل ال COD ك sujet هيبقى le juge، هتبقى sujet. عندنا verb être هنا au présent، فهنعمل verb interroger في ال présent، فهتبقى interroge. Sujet عندنا في اللي هي accusé، هتنزل COD، فهتبقى الفراز عندنا كاملة le juge interroge l'accusé. La police a arrêté un voleur. La police a arrêté un voleur dit à la voix active. عندي COD un voleur. هنبتدي بي هيبقى un voleur عشان نحولها للباسيف هتبقى un voleur a arrêté في الباسي كومبوزي يبقى être هننزله في الباسي كومبوزي a été arrêté par complément d'agent هنبتدي par la police هيبقى الفراز عندي un voleur a été arrêté par la police. Exemple اللي بعدي la jeune fille vend les journaux. الفراز عندنا على voix active يعني هنعملها ل passive. الفرب عندنا هنا verb vendre au présent، وعندنا le journal COD، فهتنزل le journal هتبقى sujet، هتبقى le journal في أول الجملة، وبعد كده هنحط verb être au présent عشان عندنا verb vendre au présent، فهتبقى son vendu، هنزود طبعا s في آخر ال vendu عشان هنا le journal عندنا هنا pluriel، وهنحط البار وننزل السوجي بعد البار اللي هي لا جون فيه، فهتبقى الفراز عندنا لي جورنو سون فوندو على فان اس بار لا جون فيه. نوفيام اكزامبل les élèves admirent les lions. Les lions عندي سي او دي فراز على voix active هناخد les lions نحطها هنا في السوجي هتبقى les lions admirent au présent être هيبقى برضو في البريزون sont admirés وadmiré آخرها S عشان les lions masculin pluriel les lions sont admirés par complément d'agent les élèves هتبقى الفراز عندي les lions sont admirés par les élèves. Deuxième exemple
Les élèves vont étudier leur leçon. عندنا verbe هنا étudier. الفراز هي طبعا على voix active هنحولها لباسيف. Verbe étudier هنا في الفوتور بروش اللي هو verbe aller plus le verbe à l'infinitif. فبقت vont étudier هنا. هننزل ال COD عندنا هنا leur leçon بس طبعا مش هحط leur في بداية الجملة فهتبقى les leçons. وهنحط verbe être في الفوتور بروش هتبقى vont être. بعديها étudier هتبقى vont être étudiés. هنزود ES عشان عندنا هنا les leçons féminin pluriel. وننزل le sujet اللي هو les élèves هننزله بعد par هتبقى par les élèves. فالفراز عندنا كاملة هتبقى les leçons vont être étudiées par les élèves. Les nuages ont été chassés par le vent. هنا الفراز في par يبقى على voix passive يبقى هنحولها للاكتيف وهنا verbe être في الباسي كومبوزي يبقى الverbe principal عندي كان في الباسي كومبوزي alors le vent السوجي عندي هيبقى le vent a عشان le vent masculin singulier a chassé les nuages الفراز عندي هتبقى le vent a chassé les nuages أصلهم. Exemple le بعدي. Le mur a été repeint par les ouvriers. عندنا الفراز هنا à la voix passive هنحولها l'active. عندنا هنا verbe repeindre au passé composé a été repeint. فطبعا verbe être اللي هنحطه. لا مش هيبقى verbe être هيبقى verbe repeindre نفسه هنحطه في الباسي كومبوزي عشان عندنا verbe être هنا في الجملة في جملة الباسيف au passé composé. Les ouvriers هيبقى sujet عندي. هننزله مكان السوجي les ouvriers وهيبقى الفرب عندي on repeint le mur. Le mur كان سوجي في الجملة عندي بتاعة الباسيف هتنزل COD في الفراز بتاعة الاكتيف فالفراز عندي كاملة هتبقى les ouvriers ont repeint le mur. 13. L'arbitre a sifflé le match. L'arbitre a sifflé le match dit active à la voix active. فهناخد COD نحطه في السوجي فالو ماتش والفيرب برينسيبال عندي او باسي كومبوزي فالفيرب اتر هينزل في باسي كومبوزي ا ايتي والبارتيسيب باسي هينزل ا ايتي سيفلي بار كومبليمون داجون لاربيتر هتبقى الفراز عندي لو ماتش ا ايتي سيفلي بار لاربيتر. الاكزامبل اللي بعدي عندنا كاترين ادورا ايزابيل عندنا الفيرب في الجمله فيرب ايدي او باس او فوتور سامبل ايزابيل سي او دي هتنزل سوجي هتبقى ايزابيل الجمله هنحولها طبعا للباسيف فهتبقى ايزابيل هنحط فيرب اتر او فوتور سامبل هتبقى سورا وننزل ايدي ونزود او ميي عشان عندنا ايزابيل فيمينا فهتبقى ايزابيل سورا aidé à la fin, humilié par Catherine. Catherine, ce sujet nezlit بعد البار. فالفراز عندي هتبقى Isabelle sera aidée par Catherine. هنا عندنا son mari l'a vu. احنا قلنا ال apostrophe بتعمل remplacer ال il او ال elle. طب انا اعرف ال il امتى وال elle امتى؟ لما اشوف ال participe passé عندي محطوطة في e الاكار e هيبقى السوجي عندي ال يعني هنا سون ماري افو ال انما ما ينفعش اقول افو ال دي فبحط ال ابوستروف اللي هي برونون بيرسونيل في النص عشان عرفت منين ان هي ال ان انا حطيت اكار فهنحط ال هي السوجي هي السي او دي بتاعي فهاخدها سوجي في الفوا باسيف هنقول الا ايتي عشان الفيرب الاساسي الفيرب الاساسي عندي في الباسي كومبوزي يبقى فيرب اتر في الباسي كومبوزي فالا ايتي فيو وفيو هتاخد او برضو علشان ال بار سون ماري فاحنا عندنا الا ايتي فيو بار سون ماري على فوا باسيف. الاكزامبل اللي بعديه Le médecin me soignera.
هنا عندنا الفراز على فورم اكتيف هنحولها لباسيف. الفيرب سواني عندنا هنا في الفوتور سامبل، وعندنا هنا مو. مو هنا رمبلاس جو اللي هو مكان السي او دي، فطبعا انا مش هحط جو مو في الاول الجملة، فهحطها هحطها جو، هحطها جو لان هي ما ينفعش ان انا احطها كسي او دي، فهي جاية لي قبل الفيرب مو، فهتبقى جو. هحط فيرب اتخ او فيتور سامبل هتبقى سوري جو سوري soigné اخرها e accent عاديه par le médecin. médecin عندي السوجي فهينزل طبعا بعد البار، يبقى je serai soigné par le médecin. اخر اكزامبل عندنا في الفورم اكتيف والباسيف، ce film vous a ennuyé. ce film vous a ennuyé برضو البرونوم بيرسونيل، عشان مش هنقدر نقول ce film a ennuyé vous، مش هينفع نقول كده، فبنشيلها بنحطها avant le verbe قبل الverb، فهنجيبها في الأول ما بتتغيرش ال vous بتفضل زي ما هي، فهنقول vous. و a ennuyé الverb principal عندي في ال passé composé، فهنقول vous avez été verbe être في ال passé composé ennuyé ennuyé s par ce film. À la voix active, à la voix passive, enfin, hot par, il y a vous avez été ennuyé par ce film. احنا كده نكون خلصنا la voix active ou la voix passive بالاكزرسيس بتاعتها. ندخل على اخر حاجه عندنا هنا اللي هو البريزونتاسيون، comment se présenter en français. زي ما قالت أمل comment se présenter en français، احنا ازاي بنقدم نفسنا en français لما نروح مكان نتكلم عن نفسنا ازاي او نبتدي بيه. لو احنا هنبتدي هنبتدي il est important de saluer، يعني ضروري جدا il est important de saluer. saluer يعني ايه؟ لازم لازم ان احنا نحيي، نقول bonjour. لو احنا الصبح بنقول bonjour، لو احنا بالليل بنقول بونسوار. لو احنا انتر امي يعني بين صحاب بنقول سالو. لو صحاب بنقول سالو. لو بنعمل بريزونتي لناس غريبه بنقول بونجور. لو احنا الصبحيه، لو احنا بالليل بنقول بونسوار. كمان بعد كده لازم نقول نقول اسمنا ايه. نبتدي يعني الاول حاجه بنقول il faut il est important de saluer. تاني حاجه بنقول النوم بتاعنا. je m'appelle Paul, je m'appelle Pierre, je m'appelle محمد كده. بعدين هنقول الاج يعني عندي كام سنه، يبقى هبتدي اقول saluer وبعد كده النوم وبعد كده الاج. بعد كده هقول الاوكوباسيون يعني انا بشتغل ايه، انا إليف، انا بروفيسور، انا انجينير، انا ايه اوكوباسيون بتاعتي، انا بشتغل ايه دوري، يعني انا جو سوي إليف، جو سوي بروفيسور، جو سوي ايه. بعد كده بقول ايه اللي انا بحبه، يعني انا كاسكو جام او كاسكو جو بريفير، الهواية بتاعتي الهواية بتاعتي جام او كاسكو جو بريفير. انا بعمل ايه، بحب ايه، ايه السبور اللي انا بعملها، ايه السبور، كال سبور بريفير تو مثلا، السبور بتاعتي. فعشان اقول الـ اعمل بريزونتاسيون بقى، ندي اكزامبل للبريزونتاسيون عندي كاننا عملناها اوريدي. انا اعملها نقول الاول جو مابيل بول مثلا. الاول هنقول ايه، هنقول بونجور او بونسوار او سالو على حسب احنا انتر امي ولا مع ناس غريبه. je m'appelle Paul, j'ai 23 ans مثلا. et l'occupation بتاعتي je suis professeur مثلا de français مثلا.
أو بقول كمان الناسيوناليتي بتاعتي بعد ما هنا يعني النوم الاج الاوكوباسيون وبعدين الناسيوناليتي يبقى السينكيام الناسيوناليتي وبعدين السيزيام كاسكو جيم فهقول بعد كده je suis professeur de français je suis français انا فرنسي جنسيتي ايه وبعد كده هقول جيم le tennis مثلا وممكن اقول جابيت اليوم وكده نبقى خلصنا البريزنتاسيون بتاعتي هقول بونجور je m'appelle Paul j'ai 23 ans je suis professeur de français je suis français جنسيتي ايه انا فرنسي فرنسي j'aime le tennis بحب التنس j'habite à Lyon بس كون في ليون كده احنا على فين je veux merci Dalia bien sûr merci Amal merci les amis On a pris la voix active et la voix passive et la présentation, comment vous vous présentez. وبكده نكون خلصنا حلقتنا النهاردة ونرجو ان تكونوا استفدتوا معانا وان شاء الله في حلقة جاية من لي لانغ دو موند ا بيانتو اي ميرسي